السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستا دین صحیح سمجھگ ءِ توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، انچو کہ شما سرپدے کہ مئے مرچیگیں موضوع روچگ ءِ مسائل و احکامانی بابتا انت، تو ماہ رمضان ءِ روچگی دین اسلام ءِ، شریعت اسلام ءِ چارمی رکن انت۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا وہدے کہ دین اسلام ءِ پنچیں بنیادی رکن بیان کتاں، تو چارمی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وصوم رمضان، ماہ رمضان ءِ روچگی۔ اور ماہ رمضان ءِ روچگی مسلمانان سرا فرض کنگ بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ دومی سالا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ دومی سالا۔ تو زانگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام نوہ رمضان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ روچگ داشتگ۔ نوہ رمضان پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ روچگ داشتگ۔ اور روچگ ءِ معنی اصطلاحاً ہمیش انت کہ انسان وترا دیر داریت ہما چیزاں چی کہ آ انسان ءِ روچگ ءَ پروشنت، گوں نیت گوما۔ اور من چونکہ زانیں کہ نیت جاگہ دل انت۔ انسان وہدے کہ سحر کنت، آئی ءَ وسرا و سحر نہ کو، آئی ءَ سحر کتا کہ آ اے روچانی روچگ داریت۔ اور روچگی وقت شروع بیتے طلوع فجر ءَ بگر دا کہ روچ ایر رو، غروب شمس ءَ دگ، اینی درو روچگی وہد انت۔ اور روچگ یک عظیمیں عبادتے، روچگ یک عظیمیں عبادتے، پرچا کہ آئی تہا صبر ءِ سہیں اقسام جمع بنت۔ صبر ءِ سے اقسام۔ اولی قسم صبر ہمشی کہ انسان اللہ ءِ عبادتان سرا صبر بکنت، رب العالمین ءِ فرما بردار بہ بی سبحانہ و تعالی۔ اور دومی قسم صبر ہمش انت کہ انسان وہدے کہ روچگ ءِ حالتا انت، وترا چہ گناہاں چہ دیر داریت۔ اینی صبر ءِ دومی قسم انت۔ صبر ءِ سیمی قسم ہمشی انت کہ انسان روچگ ءِ مشقت سرا صبر کنت۔ روچگ ءِ مشقت سرا صبر کنت۔ تو روچگ ءِ تہا اے سہیں جو صبر ءِ اقسام جمع بنت۔ اور اللہ سبحانہ و تعالی حدیث قدسی تہا روچگ ءِ نسبت وتی نیمگا کتگ، وتی نیمگا کتگ اور ارشاد فرمائنتگی کہ وعدہ کتا رب العالمین سبحانہ و تعالی کہ آئی ءِ ثواب و مد و اجر رب العالمین دنت۔ اور سوائے رب العالمین آئی ءِ اجرا کس نزانت، سوائے رب العالمین سبحانہ و تعالی آئی ءِ ثواب و مزد و اجرا کس نزانت۔ لہذا اے یک سرے، وہدے کہ تو روچگ ئے، یک امانتے رب العالمین اور بندے درمیان انت، کس سرپد نہ انت کہ تو چیرکانی چی کنے، لیکن انسان ہمے شعور، ہمے احساس انسان تہا بہ بی کہ رب العالمین آئی ءَ گندگا انت سبحانہ و تعالی، تو رب العالمین ءَ چی چیر نہ ئے۔ اور روچگ ءِ لہتے حکمت ہستاں، چمی حکمتاں تہا یکے ہمشی کہ عبادت رب العالمین، انسان رب العالمین ءِ قربا حاصل کن سبحانہ و تعالی گا، اور وتی عاجزی ءِ اظہار کنت رب العالمین ءِ دیما سبحانہ و تعالی گا۔ گوں ایشی گوما انسان ءِ دل نرم بی، انسان تہا انگا تکبر ءُ غرور انگا موجود انت، مزن نفسی ءَ درو ہلاس بنت، اور انسان پدا ہما کہ مخلوق آں، ہمائی وڑیں انسان انت، ہمائی گوما ہم شر پیش کے۔ زانت کہ مئے درستانی معنی یک انت، ما درو یکیں پیرک ءِ، مطلب پیرک آدم علیہ السلام ءِ اولاد انت، علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا انگا ما بچاریں روچگ ءَ، روچگ ءِ تہا وہدے کہ ماہ رمضان روچگی کہ بنت، تمامیں مردم روچگ انت۔ بمعنی کہ ہما کہ مالداریں، آ ہوں روچگ انت، غریب ہوں بیچارہ روچگ انت، وزیر یا کہ نا حاکم، ہما کہ بلائیں عہدہ دار انت، آ ہم روچگ انت، عوام الناس، عام مردم، آ ہم روچگ انت، اور ہما مردم کہ قوت دار انت، ٹینٹ انت، مضبوط انت، آ ہم روچگ انت۔ اور کمزوریں مردم کہ آیانی گورا استطاعت و قدرت است روچگ دارگے، آ ہم روچگ انت۔ تو ادا انسانانی دل یک جاگہ بنت، انسانانی دل اور بنت اور مسلمانانی جو ہبر ہستیں یکے بی، ہم کوپگ بنت، یک جاگہ بنت۔ و ہمے وڑا یک دومیگے سرا رحم دلی شن تہا بی۔ اور وہدے کہ مالدار ہمے احساس آئی تہا بی، ہمے شعور کہ آ یک روچگے رمضان روچگی ماہ روچگ داریت، آ محسوس کن کہ ما شدیگاں یا کہ نہ تنیگاں، آ فقط ہمے شعورا بکن کہ آئی جو برات انت بیچارہ غریب، آ پوریں سالا بلکیں پوریں زندگی ءَ بیچارگ تنیگ انت و شدیگ انت۔ تو ما گندے کہ ماہ رمضان تہا مردم سخاوت کن، صدقہ خیرات اللہ راہ خرچ کننت۔ تو وہدے کہ غریب ءَ صدقہ رسی ماہ رمضان تہا، انگا ای دل تہا بیچارگے گا ہرچ وڑیں کینگی، بغض، حسدی ہستیاں ہلاس بی۔ تو ای انسانانا جمع کننت، انسانانی دل ہور بنت۔ و ہمے وڑا انسان روچگ وہدے کہ بی سکی، صبر سکی، آئی تہا برداشت بی۔ و ہمے وڑا روچگ ءِ حکمتاں تہا یک حکمتے ہمیش انت کہ انسان ءِ صحت ءِ حفاظت۔ عربی تہا گوشاں کہ معدہ انسان ءِ بیماریانی لوگ انت اور پہریزی، انسان کہ پہریز کن، آ تمام دوا و درمانانی بنیاد انت، سر انت۔ تو وہدے کہ انسان روچگ بی وتی معدہ ءَ راحت دنت، اے ہم روچگ ءِ حکمتانی تہا شمار انت۔ عموماً یک کسانیں مقدمہ یا نی ما لہتے مسائل ذکر کننت، واننت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ روشنائی ءَ، درست صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیثاں۔ اے یک مزنیں غنیمتے وہدے کہ انسان ماہ رمضان ءِ احکام و مسائلاں سکیت اور آ درستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ روشنائی ءَ بہ، صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث بہ باں۔ تو بہرحال اولی مسئلہ ہمشی، اولی حکم، آیا حکم چی ایں کہ یک انسانے ماہ رمضان ءَ چی یک دو روچ پیستر روچگ بداری؟ تو صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ منع کتگ علیہ الصلوۃ والسلام کہ یک انسانے ماہ رمضان ءَ چی یک دو روچ پیستر روچگ بداری، الا ہما انسان کہ آئی یک عادتے ہا۔ مثال کے طور پر یکے دوشنبے پنچشنبے روچگ بی، یکیا رمضان ءِ بدل پر انت، یکیا قول کتگ، نی آ انسان انگا فرضاً ماہ رمضان ءَ چی یک دو روچ پیستر دوشنبے روچ ات، آ وتی بدلاں دارگ اشانی حقا نی جائز انت۔ لیکن یکے کہ بے روچگ نہ بیتا، آئی عادت نی، اشانی حقا روچگ حرام انت، اشانی حقا روچگ حرام انت۔ دومی مسئلہ، ما چطور زانیں کہ رمضان داخل بیتگ یا کہ انا، چطور ما زانیں کہ باندا عید انت؟ اشی حکم کہ چی گوما تعلق داری؟ نوک گوما۔ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، وہدے کہ شما ماہ رمضان ءِ نوکا گندے تو روچگ بدارے، و ہمے وڑا انگا شما عید ءِ نوکا کہ گندے دپچ ببے، نی شما بزان کہ دپ بوتک، شما نی روچگ نہ ہے۔ ہاں، البتہ پیسر دیما ارشاد فرمائیت، وہدے کہ ماہ شعبان ءِ 29 تاریخا نوکا چارنت، برے برے نوک ظاہر بی، برے برے ظاہر نہ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انگا نوک ظاہر نہ بیت، 29 تاریخا شما انگا چارے، شما نوک نہ دی، ہر سببے بی، موسم شر نہ انت، جمبر انت، نوک ظاہر نہ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ شعبان ءِ ماہ پورا بکنے، 30 روچ مکمل بکنے۔ و اے حدیث تا یک کسانیں مسئلہ داخل بی کہ حکم چی ایں کہ یک انسانے ماہ شعبان ءِ آخری روچا روچگ بداری، 30 تاریخا ماہ شعبان ءِ۔ مردم نزانہ کہ ماہ شعبان ءِ آخری روچ انت ولا رمضان ءِ اولی روچ انت۔ شک ءِ تہا انت۔ لہذا ایش انت یوم الشک۔ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی، ہر یک انسانے شک ءِ روچا، ماہ شعبان ءِ 30 روچا روچگ داری، آئیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو، آئیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو۔ سیمی مسئلہ، سحر کنگ ءِ فضیلت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تا ارشاد فرمائنی کہ سحر بکنے، سحور بکنے کہ آئی تہا برکت ہست۔ آئی برکت سک باز انت۔ برکتان تہا اے چیز داخل بی کہ انسانے مضبوط بی، ڈڈ بی کہ باندگی روچا روچگ بداریت، مطلب ہمے روچگ روچگ بداریت، تکلیف نہ بی۔ و ہمے وڑا برکتان تہا شمار انت، انسان شپ آخری حصہ وہدے کہ سحر کنت، آئی کرا ٹیم بی کہ آ اے ٹیما رب العالمین ذکرا بکنت، قرآن پاک تلاوتا بکنت، استغفار بلوٹی۔ اور یک بلاہیں سببے کہ انسان فجر نمازا بجماعت وانی۔ لہذا ما گندے کہ ماہ رمضان تہا فجر نمازا مسیت پر انت۔ فجر نمازا مسیت پر انت۔ چارمی مسئلہ ہمشی کہ حکم چی، یک انسانی جنابت حالتا انت، جنابت حالتا انت اور نی سحر وقت انت، اشیا سحر کو بانگ بیت، اشیا غسل نہ کتا، اشی حکم چی، اشی روچگی برابر ولا انا؟ جنابت حالتا انت، سحر کو بانگ بیت، غسل نہ کتا نگتا، غسلی بانگا چہ رند کتی۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث، بی بی عائشہ، بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنابت حالتا بیتا علیہ الصلوۃ والسلام، اور وجہ ہم بیان کرنا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جماع کتا علیہ الصلوۃ والسلام، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم غسل کتا پدا آ روچ روچگ داشتگ، آ روچ روچگ داشتگ۔ تو اگر انسانی جنابت حالتا بی بی اور سحر انسان کو لازم نہیں کہ آ فجر بانگا چہ پیستر غسل بکن، فجر بانگا چہ رند ہم غسل کنگ جائز انت اور آئی روچگ انشاءاللہ بالکل برابر انت، روچگ انشاءاللہ بالکل برابر انت۔ پنچمی مسئلہ، اے رمضان تا شما باز گندیں، مردم جست ہوں کن، یا کہ انسان روچگ حالتا انت، آئیا غلطی سرا بیحال بیت، ورگی وارتی، آپی نوشتی، لہتے جست کن منی روچگی حکم چی انت؟ صحیح بخاری، صحیح مسلم حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ہر یک انسانیا ماہ رمضان تہا وہدی کہ روچگ انت، یا کہ انا ہرچ روچگی توری بی بی، نفلی روچگی ہوں بی بی، آئیا روچگ حالتا بیحال بیت، ورگ وارتی، آپی نوشتی، تو آ وتی روچگا بداریت اور بسمجھی کہ اے یک رزق یا یک روزی کہ رب العالمین اشیا دا سبحانہ و تعالی۔ تو ہر یک انسانیا انگا غلطی سرا بیحال بیت، ورگ وارتی یا کہ انا آپے نوشتی، تو آئی روچگ صحیح انت، آ بایدیں کہ اے روچا بداریت، تو اشیا دگہ بدلی پر نہیں۔ ششمی مسئلہ، انگا یک انسانیا روچگ حالتا جماع کو، آئی حکم چی انت تو آئی کفارہ چی؟ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ حضرت سلمہ ابن صخر البیاضی رضی اللہ عنہ ترس لرز انت، اتک پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا۔ ترس لرزا، ترسگا انت۔ رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا ات گوشتے کہ واجہ ما ہلاک بیتاں۔ تو پیغمبر جست کو کہ چتو ہلاک بیتے؟ تو گوشتے کہ واجہ ما روچگے حالتا منی گوما جماع بیت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کوکار نکو، حبر ندا، ہچی نکو، فوراً کفارہ نیمگا متوجہ کتی۔ گوشتے کہ آیا تئی تہا، تئی کرا قدرت ہا کہ چہ غلام آزاد بکنے؟ گوشتے نا واجہ منی کرا قدرت نہیں۔ گوشتے تئی کرا قدرت ہا، استطاعت ہا کہ 2 ماہ تو مسلسل روچگ بدارے؟ گوشتے نا واجہ من کرا گنجائش، مطلب من گوما قدرت نہیں، من داشت نکناں 2 ماہ مسلسل روچگ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ تئی کرا گنجائش و قدرت ہا کہ تو 60 مسکین ورگ بوارینے؟ گوشتے نا واجہ منا گنجائش نہیں، منا قدرت نہیں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم خاموشی اختیار کو، خاموش بیت۔ ہمے دیوانا نشتگ اتاں، یک صحابی کمکے دیرا رند آتک اور آئی لہتے نا گونا، تقریباً 15 صاع اتاں، 15 صاع نا آئی گون اتاں، 15 صاع 60 مد انت۔ گوشتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ آ صحابی داتاں، گوشتے واجہ اشانا اللہ راہ خرچ بکن، صدقہ یاں۔ پیغمبر گو کہ کیا نی سوال جست کو؟ وجہ آ جست کنوک سائل حضرت سلمہ رضی اللہ عنہ۔ گوشتے واجہ منا۔ تو گوشتے اشان بزیر برو، اشان اللہ راہ خرچ بکن۔ گوشتے واجہ مدینہ شریف تہا، تمام مدینہ شریف تہا، واللہ قسم وارتے کہ مننگا چی غریب ترین مردم نہیں، مننگا چی غریب ترین، مطلب غریب ترین لوگ مننگ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بچکندے صلی اللہ علیہ وسلم، حتی کہ اے جو دنتان مبارک نواجد کر رہے، اے ظاہر بیتا۔ گوشتے کہ شریں برو اشان بزیر وتی لوگ مردماں اشان بوارین۔ اے شاہد ہمشے کہ ششمی مسئلہ ہے کہ انگا کیا رمضان روچگے حالتا جماع کو تو آئی حکم و کفارہ چی انت؟ آئی حکم و کفارہ چی انت؟ و ہمے وڑا وہدے کہ انسان روچگ کہ بنت، برے برے انسان سفر کنت۔ نی روچگ حالتا وہدے کہ انسان سفرے بکنت، شریعت اسلام یک نرمی شریعتے، آسان انت، آئی تہا تشدد نہیں۔ الا انگا کہ انسان وتی سرا وت تشدد بکن، تکلف بکن۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائیت، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ ماہ رمضان داخل انت، شما تانگہ کہ بیمار انت، یکے سفر کو، آئی وہدے کہ وتی دپ بوتک، آ پدا ہمے روچانی بدلہ بداریت۔ تو جائز انت کہ انسان سفر حالتا دپ پچ ببی۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتگیں سفر حالتا، مے تہا لہتے مردم روچگ بیتا، لہتے دپ پچ بیتا۔ تو کسا کسی سرا کلاگ نہ زرتا، کسا کسی سرا کلاگ نہ زرتا، پرچا کہ یک رخصتے، یک رخصتے، اللہ سبحانہ وتعالی رخصت داتگ۔ اور صحابہ کرام دپ پچاں لہتے روچگ انت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہچ گوشگا نہ، صلی السلام، تو ای اقراری بیت پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا چہ، صلی السلام۔ و ہمے وڑا حضرت ابو الدرداء رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ تیں یک سفریا، ماہ رمضان انت و گرم انت، شدید گرم انت۔ ہمے وڑا گرم انت کہ انسان و دستا زیریت تو سر سرا ایر کنت، برداشت نہیں، ہمے وڑا گرم انت۔ تو گوشتے مے تہا فقط دو مردم روچگ انت و باقی تمامی قافلہ ما دپ پچیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم روچگ انت، صحابی جلیل حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ۔ تو ماہ رمضان یک انسان اگہ سفر کنت، سفر حالتا آ وہدے کہ اگہ دپ پچ بی، آئی واسطہ جائز ہے، لیکن بشرطے کہ پدا اے روچے بدلہ بداریت۔ لہتے مردم تشدد کن، گوشی من لازم روچگ داراں سفر حالتا۔ اے حدیث گوش بدارے، قصہ کسانی، صحیح بخاری صحیح مسلم حدیث ہے۔ تو جابر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ تیں یک سفریا، تو واجہ دی کہ لہتے مردم جمع انت، تو ادا رو واجہ گندی کہ یک مردمے پدا شان ساہگ چیرا کتا۔ واجہ ارشاد فرمائنی چہ چونے؟ اے شخص گوشتے واجہ روچگ انت، ادا روچا جتا، بزاں کہ اے شخص اما تنیگ بیتا یا کہ نہ شدیگ بیتا کہ نہ روچا جتگ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لیس من البر، لیس من البر الصیام فی السفر۔ اے نیکی تہا داخل نہ بی کہ تو وترا عذاب بدے، تو گوشے کہ من روچگاں۔ سفر حالتا پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیث تہا ارشاد فرمائنت، صحیح مسلم گا، علیکم برخصة اللہ التی رخص لکم، اللہ رخصتا قبول بکنے۔ رب العالمین شمارا رخصت داتا کہ شما سفر حالتا دپ پچ ببے، گڑا شما قبول بکنے۔ انگا یک انسان زان کہ ما مشقت تہا، ما سفر تہا، آ انسان واسطہ بہتر ہمشی کہ آ روچگ مبی۔ پرچا کہ رب العالمین نہ لوٹی کہ ای بندہ وترا تکلیف بکن، عذاب بدن، پہ کہ عبادتی واسطہ۔ اور رب العالمین رخصت انسان بایدیں کہ قبول بکنت۔ دہمی مسئلہ، وہدے کہ انسان سفر حالتا دپ پچ انت، اشی لہتے فائدہ ہست، اشی لہتے فائدہ ہست۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں، تے انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ تیں یک سفریا، تو مے تہا لہتے مردم دپ پچ انت، لہتے روچگ انت، اور موسم ہوں شدید گرم انت۔ ما یک جاگہیا ایر اتکیں منزلیا، تو ہما کہ بیچارہ روچگ تاں کپتاں، گرما جتگ انت۔ نی کے بچے؟ ہما کہ دپ پچ تاں۔ تو اشان چی کو؟ اشان تمبو جا، ہما سواری اشانی کہ دلوت تاں، ہشتر برتنت، آپش وارینتنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے منظر دوستا گندگا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ذهب المفطرون اليوم بالاجر۔ ہما کہ مرچی دپ پچ تاں، ثواب و مزد و اجر درو ہمیشان برتاں۔ روچگیانی واسطہ ہما کہ روچگ تاں واسطہ ہچ پش نہ کپت۔ تو اے حدیث چیا مرچی سے کاری چی سرپدی مارا ملی کہ صحابہ کرامانی حال کجام مشقتانی سرا رضی اللہ عنہم گوستگ انت اور مارا مرچی اے دین اسلام مفتا رستگ۔ بایدیں ما اے نعمت قدرا بکننت۔ و ہمے وڑا انسان مسلمان وتی برات ءِ خدمت ءَ کنت۔ ہر یکے پدا وتی گنجائش اور قدرت اور استطاعت ءِ مطابق ءَ۔ 11می مسئلہ، انگہ یکیا رمضان ءِ بدل پر انت تو آ وتی بدلاں کدی بداریت؟ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ منا رمضان ءِ بدل پر بیتگاں تو ما کدی داشتگاں؟ ماہ شعبان ءَ، ماہ شعبان ءَ داشتگاں۔ تو انسان کرا پوریں سال استیں کہ آ وتی بدلاں بداریت۔ پدا علت ءَ ہوں بیان کن، گوشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہاترا وتی روچگ داشت کت نہ کتگاں، پرچا کہ ماہ شعبان تہا ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوں کثرت گوما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا صلی اللہ علیہ وسلم۔ 12می مسئلہ، فضیلت چی؟ وہدے کہ انسان جلدی دبوج بکنا، وہدے کہ مردم جلدی دبوج کنت، شی یک فضیلتے ہا۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ مردم ہما وہدا دا خیر تہا انت، انگا آ جلدی دبوج بکنا۔ شی معنی چی انت کہ روچ ایر شو فوراً دبوج بکن۔ اے نہ کہ روچ روگا چہ پیسر دبوج کنے نہ، تی روچگ باطل بی۔ وہدے کہ روچ ایر شو فوراً وتی دپا ببوج۔ اگر مردم ایش سرا عمل بکنا، اولی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل کو، اور دومی ہمشی کہ آ بزاں خیر تہا انت، آ بزاں خیر تہا انت۔ گوں ایشی گوما ما وتی ماہ رمضان 20 روچ ہلاس کو۔ نی کائیں لیلۃ القدر مسئلہ زیریں۔ لیلۃ القدر یک عظیمیں شپے، اشتہا خیرات، برکات رب العالمین سبحانہ وتعالی نازل بنت۔ اے چا 1000 ماہا چی بہتر انت۔ لیلۃ القدر خیر من 1000 شہر۔ مردم باز جست کن کہ لیلۃ القدر کدیگ انت؟ آخری دہیں شپانا۔ ہما جو مے گورا مشہور و معروف انت، مے ملکا یا کہ انا ہر جاگہ یا 27 شپ اودا مہرش جتا۔ دگہ شپا نہ انت، 27 شپا انت۔ ما حدیثاں وانیں، سنے کجام شپا انت۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ ارشاد فرمائنی، لہتے صحابہ کراما لیلۃ القدر واب تہا دی، ماہ رمضان آخری دہیں شپانی تہا، آخری ہفتیں شپاں، سبع الاواخر۔ لہتے صحابہ کراما واب تہا دی کہ لیلۃ القدر آخری ہفتیں شپانی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ما گندگایاں کہ شمے جو واب انت، شما باز صحابہ واب دیتگا، شما دوستانی واب موافق انت دومی گوما۔ تو ہر یکے لوٹی لیلۃ القدر پٹی، تو رمضان آخری ہفتیں شپانا بپٹیت۔ اے یک حدیثے۔ نی دومی حدیث، صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لیلۃ القدر کدی بپٹے؟ اگر یکے لوٹی لیلۃ القدر پٹی، تو آئیا تاکیں شپانی تہا بپٹے۔ آخری دہیں شپاں، ہما کہ تاکیں شپاں، 21، 23، 25، 27، 29۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے شپانی تہا گیشتر چانس ہا کہ ہمے شپاں لیلۃ القدر بہ بی، لیکن لازمی ہمے شپاں بہ بی ولا انا، اے دیم حدیثاں وان۔ تو شاہد ہمشیں حدیث وانگا چہ پیسرتر علماء کرام درمیان اختلاف انت کہ لیلۃ القدر کجام شپا انت۔ لہتے گوشاں کہ 27 شپاں گیشتر، بلکہ ما گوشیں کہ 27 شپ چہ آدگہ شپاں چی گیشتر چانس ہا کہ 27 شپا بہ بی، لیکن لازم نہ انت، لازم نہ انت۔ تاکیں شپاں بیت کت کن، لازم نہ بلکہ تاہیں شپاں بہ بی، بلکہ 22 بی، بلکہ 24 بی، بلکہ 26 بی، لیکن تاکیں شپ گیشتر چانس ہا کہ تاکیں شپاں بہ بی۔ یا سالیا پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ شریف تہا علیہ الصلوۃ والسلام گا لیلۃ القدر شپ 21 شپایا۔ اے حدیث ہما علماء کرام دلیل انت کہ آ گوشن 21 شپا لیلۃ القدر انت، نہ گوشن 27 شپا انت، چونکہ مئے ملک مردم گوشن۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، ابی سعید خدری رضی اللہ عنہ ارشاد فرمائنی، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما اعتکاف نشتگتے مسیت، ما اعتکاف کو رمضان درمیانہ، مطلب آخری دہیں شپا نہ، رمضان درمیانہ، مطلب 10 بگر دا کہ 20، 10 تاریخ بگر دا کہ 20 تاریخ۔ نی 21 شپا ما مستا در کائیں اعتکاف چی، اعتکاف مکمل بی 10 روچ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہر یک صحابی جلیل من گوما اعتکاف نشتہ مستا در میں، ما واب تہا دیتا کہ لیلۃ القدر شپ اے درمیانے دہیں شپا نہ بیتا، آخری دہیں شپانے، بلے من نزانانی، من بیحالاں۔ لیکن من یک نشانی واب تہا دی۔ آ نشانی چی انت؟ گوشی واب تہا من دی کہ ما وہدے کہ سجدہ کو، سجدہ حالتا منی پیشانیگ مبارکہ آپ اور چڈ، ما آپ و چڈان سرا سجدہ کو۔ شی معنی چی کہ اے شپا ہور بیتا، مطلب ہور شپی آئیں لیلۃ القدر۔ اے صحابی ارشاد فرمائنی رضی اللہ عنہ، تو اے شپا ہور بیت، 21 شپا ہور بیت۔ فجر نماز پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز وانت، فجر نماز چہ رند گوشی من دی پیغمبر صلی اللہ علیہ وسلم پیشانیگ مبارک علیہ الصلوۃ والسلام آپ ہوں پہ و چڈ ہوں موجود انت۔ یعنی صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ تو اے حدیث ءَ چہ زانگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا انچیں یک رمضانے ات کہ آ رمضان لیلۃ القدر 21 شپایا۔ تو ما گوشیں کہ آخری دہیں شپان تہا جد و اجتہاد بکنیں۔ فقط نہیں 27 شپا تو شپا قیام اللیل وانا، تہجد وانا، صدقہ خیرات اللہ راہ خرچ کنا، دعا کنا، نہ، آ دگہ تمام دہیں شپان بکن۔ ہر یکے 10 شپا آخری دہیں شپانا عبادت کاں، لازم یہ لیلۃ القدر ملی۔ لیکن اگر کہ فقط 27 شپا بکنتی، لیکن اگر فقط 21 شپا بکنتی، ایا ملی؟ نہ ملی، بیت کن کہ دگہ شپیا بی بی۔ لازم نہیں کہ ہمیں شپا بی بی۔ تو ای لیلۃ القدر مسئلہ، آخری مسئلہ گوشگو من انشاءاللہ تی مرچی موضوع خلاص کنیں۔ باب الاعتکاف، اعتکاف، اعتکاف یک مستحب عملی، شی حکم ہمشی کہ مستحب انت، مطلب واجب نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا علیہ الصلاة والسلام، اور اعتکاف معنی ہمش انت کہ انسانی مسیتا نندیت یک مخصوصی صفتیا اور رب العالمین سبحانہ وتعالی عبادت کنت۔ مقصد چی اعتکاف؟ انسان عبادت مصروف بی بی۔ ما کہ مرچاں گندیں تے اعتکاف مردم نشتگاں گوں موبائلاں لیباینت، دومی گا ہبرائیں تنگ لہتی استغفر اللہ، غیبت کنت، نمیمت، دروگ، چغل خوری، اعتکاف حالت ای اعتکاف نہ انت۔ شکن نگوشی اعتکاف۔ ہاں، بلے تو مستا نشتگے ہو۔ بلے ترا کہ بوشی کہ تو واقعی ہما اعتکاف جو مقصد ہستن تو ہما کارا کنگے نا، اعتکاف مقصد ہی نہ انت۔ اعتکاف مقصد ہمشی کہ تو رب العالمین قرب حاصل بکنے، رب العالمین عبادت بکنے سبحانہ و تعالی گا۔ سی بخاری سی مسلم حدیث ہے، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ رمضان آخری دہیں شپنا اعتکاف کتگ۔ دا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بی صلی اللہ علیہ وسلم۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فانی دنیا یلا دات، آئی چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ جنین آدم، مطلب میں مات ازواج مطہرات امہات المؤمنین رضی اللہ تعالی عنہن، آیا پندا اعتکاف کو۔ یہ حدیث دلیل ہے کہ جنین آدم واسطہ جائز انت کہ آ اعتکاف بکا، بشرط کہ آئی مردین آدم آئی اجازت بدنت اور فتنت موجود مبی، فتنت موجود مبی۔ اور وہدے کہ اعتکاف نندی انچی جاگہ بی بی کہ آئی واسطہ جدا ایک جاگہ ہا، جدا جاگہ ہا آئی واسطہ۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی اعتکاف وہدے کہ نشتا، کدی پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی آ جاگہ تہا داخل بیتا کہ مودا واجہ اعتکاف کتا۔ صحیح بخاری حدیث ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ فجر نماز ونتگ، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی اعتکاف جاگہ داخل بیتا علیہ الصلاة والسلام۔ 16می مسئلہ، آیا جائز انت کہ یک انسانی چا اعتکاف جاگہ در بیتیں ولا انا، لیکن حاجت واسطہ، پرچہ کہ بغیر حاجت جائز نہیں۔ تو حاجت واسطہ بلے ہو جائز انت۔ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف بیتا علیہ الصلاة والسلام، مسیت تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سر مبارک چا مسیت چہ کشتگ، ما وتی حجرہ تہا بیتگاں۔ بی بی عائشہ ارشاد فرمائنی، اور ما وتی ہما روچان تہا بیتگاں کہ عذر شرعی تہا، مطلب بلوچان تہا بیماری روچان تہا بیتگاں۔ بی بی عائشہ ارشاد فرمائنی، اور ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک مید ما رستگنت علیہ الصلاة والسلام۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ تہا داخل نہ بیتا حالت اعتکافا الا یک حاجتی واسطہ، انچو کہ یک انسانی انگل وتی قضاء حاجتا رو، نی مجبور انت چہ مسیتا در بیتیں۔ اے ادے مستگ پانا کنی، لیکن لہتے ہنچیں مسیت ہا کہ اودا ای جاگہ ای چیز متوفر نہ انت، موجود نہ انت، نی انسان مجبور ہے کہ وتی اعتکاف جاگہ چہ در بے۔ مثال کے طور پر کہ مسجد نبوی اعتکاف رو، انگا کہ لوٹی رو قضاء حاجت واسطہ یا لازم جاگہ درائیگی انت، چیا کہ اودا اکرمکم اللہ بیت الخلا نیست انت۔ انی در کے چہ اعتکاف جاگہ پندا رو دیر، ہمیں وڑا مسجد الحرام۔ لیکن ہرچ مسیت بی بی شاہد ہمشی کہ انسان واسطہ جائز انت کہ انسان اعتکاف حالتا چہ مسیتا چہ درت کت کاں حاجت واسطہ۔ ہمیں وڑا حدیث تا فائدہ ہا کہ جنین آدم وہدے کہ عذر شرعی تہا انت، چون میں بلوچاں کہ بیمار انت، آئیے بدن اور آئیے جو ہید انت پاک انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ دست پہ کنگا انت، آئی سر مبارکی میدان رندگا انت اور بیماری حالتا انت، لہذا جنین آدم وہدے کہ شرعی عذر تہا انت، بیماری روچا انت، آئیے بدن پاک انت، آئیے ہید ہوں پاک انت، بلکہ مؤمن بے ہانی بے نجس نبی، سواء آ ہست و حیات انت یا کہ انا اے فانی دنیا یلا بدنت۔ مؤمن بے ہانی بے نجس نبی۔ آخری حدیث گوشگو موتی مرچی موضوع ما خلاص کننت۔ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین ارشاد فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف آیا مسجد نبوی تہا، وتی معتکف تہایا بی بی صفیہ رضی اللہ عنہا گوشی، مدکن پیغمبر صلی اللہ علیہ وسلم زیارتا شپ ٹیما۔ تو ما نشتے کم کہ حبر کو، حبرا چہ رند وہدے کہ میں ارادہ کو من رواں وتی لوگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم پادت منی ہمراہ بیت۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم کمال اخلاق بیتگاں علیہ الصلوۃ والسلام وتی جنین آدمانی گوما۔ اے شفقت پیغمبر صلی اللہ علیہ وسلم رحمت کہ شپ ٹیما لازم نی پیغمبر صلی اللہ علیہ وسلم رسینی بی بی لوگا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی اعتکاف جاگہ درت۔ ادانی حاجت ہستے نیستے، حاجت ہستے۔ بی بی لوگا رسینگی انت۔ تو اے رایا روگا انت پیغمبر صلی اللہ علیہ وسلم انت تو بی بی صفیہ رضی اللہ عنہا، دو صحابی جلیل چہ انصار مدینہ۔ اشان وہدے کہ دی پیغمبر صلی اللہ علیہ وسلم گو یک جنین آدمی گوما روگنت، آیاں نزانت کہ بی بی صفیہ ایں۔ تو آ تیز روگا لگتاں، جل جلدی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ علی رسلکما، بوشتے، جل جلدی مروے۔ پدا ارشادی فرمائنت کہ انہا صفیۃ بنت حیی، اے شمے مات انت، اے جنین آدم، منی جنین آدم انت، بی بی صفیہ انت رضی اللہ تعالی عنہا۔ تو آ دوئیں صحابی جنین ارشاد فرمائیت، گوشتے، واجہ سبحان اللہ یا رسول اللہ، واجہ من شک کنگا نہ انت، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت؟ گوشتے کہ شیطان انسان تہا ہمے وڑا تچیت، انسان بدن تہا انچو کہ چہ پیما اے ہون انسان جسم تہا تچگا انت، دورہ کنگا انت، شیطان ہمے وڑا انسان وساوسان تہا دور دنت، انسان گمراہ کنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ منا ترسا، منا ترسا کہ شیطان شمی دلان تہا چیزے مان بکن، شما پندا شک تہا ببے۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے بی بی صفیہ انت رضی اللہ تعالی عنہا۔ اور اے حدیث وجہ شاہد ہمیشہ کہ انسان واسطہ جائز انت کہ انسان حالت اعتکاف مسیتا چہ درت کت کاں یک حاجتی واسطہ، و ہمے وڑا دومی فائدہ ہمیشہ کہ انسان پہریز کاں چہ شیطان وساوساں چی، چہ شیطان چہ پہریز بکاں۔ تو زانے کہ یک جاگہے تہا انگا تو بروئے ترا مردم تہمت جناں، ترا ملامت کناں، اودا مرو، انگا چہ تو یک شریں کاری واسطہ روگا ئے۔ تو انسان وتارا چوشیں جاگہاں چہ بچارینیت، انسان وتارا چہ چوشیں جاگہاں چہ بچارینیت۔ بہرحال اے لہتے احکام اتاں ماہ رمضان المبارک ءِ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائن، مئے عملانی اصلاح بفرمائن، مئے چک و اولادانی اصلاح بفرمائن۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين۔